السلام علیکم جناب، سائیں میرا ناں ہے میر حسن لغاری۔ تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل قلندری کبوتر۔ تساں کوں سبسکرائب کرو، لائک کرو، ساݙی ویڈیو تے شیئر بھی کرو۔ سائیں اے اساݙے ڳوٹھ دے ٻنی ٻارے ہن، اے ساݙا ڳوٹھ ہے، ساݙی وستی ہے۔ جیڑھے جیڑھے ݙیکھݨ والے ہو، تے میرا ناں ہے میر حسن لغاری، تساں میکوں ݙیہدے پیو۔ اے میرا یوٹیوب چینل ہے قلندری کبوتر، تے میں نواں کھولے، میکوں سبسکرائب کجو، ایں چینل کوں ودھ جو ودھ سپورٹ کجو، جیئں ساݙا بھی گزران ہل سڳے سائیوں۔ اڳوں تے ہلدے بھی ٻنی دی تساں سیر کرویندوں، سارے دوست ہن سائیں۔ السلام علیکم۔ السلام علیکم۔ سائیں، کیڑھے حال ہن؟ خیر ہے، طبیعت صحیح ہے؟ سائیں، تساں کیا پئے کرݨو؟ مٹی ویچن۔ مٹی پئے چیندے ہو؟ ہاں۔ مٹی مزدوری دی چیندے پیو یا؟ ہاں، مزدوری تے، تیں جیڑھے دی، میں جیڑھے دی۔ تیں جیڑھے دی، میں جیڑھے دی، مطلب؟ مزدوری تے۔ ہاں، گھݨی مزدوری تہاݙی؟ مزدوری ملدی بھی کہ کائنا ملدی؟ روزانہ ملدی 1000۔ جی؟ 1000 ݙیندے یا کل دی ٹرالی۔ اچھا، ݙو ٹرالی ݙینہہ ݙیندن پیسے منا؟ ہاں۔ اچھا، اچھا، کیݙے ڳئے ہݨ؟ گݙا ہر چیندے بنیا؟ ٹھیک۔ سݙی نہ بھرنا۔ سارا پراݨا ماݨھو ہے، چور۔ چور ہے گالا۔ ایہا ڳالھ نہ، گار نہ۔ گار کانی چینل اچ۔ مڑس ماݨھو ایسا ڳوٹھ دا چنڳا مڑس ہے۔ اے تساں جیڑھا لاکھے ماں بھرا۔ ہاں۔ اجت کائنی نا، مزہ کونی۔ گار نہ ݙیجو۔ نہ، نہ۔ سائیں، کیرے؟ اے پیسے ملدے کیا توں بھرنا؟ ہاں، اے کیرے؟ کیڑھا؟ اے جو ٻیٹھے۔ سب ٻدھایو ڳوٹھ دا چنڳا مڑس ہے، وݙیرا ہے، کیرے؟ ٹھاکر ہے، ٹھاکر۔ اچھا، اے شاخ منا ہے، کہ دے منا مٹی مل ڳئی دی ہے؟ ہاں، ہاں، مٹی اساں مار چھوڑنے، کھا چھوڑنے۔ کھا چھوڑنے نا؟ ہاں، اساں 50,000 دی مٹی ݙتی نے، 10 کلاک۔ 10 کلاک، 50,000 دی مٹی، 10 کلاک۔ اللہ، وݙا ظلم تھی ڳیا تساں لا۔ تو اصل، ٻدھ، اصل ظلم ہے، 2500 والا ہے، کلاک 3000 روپے کتنے، اصل انصاف کرو، اصل ناانصافی کیتی ہے۔ بس اللہ انصاف کریسی، متھے مکرے نوں، جکو تھیسی ݙٹھا ویسی، پچھے تو انصاف تھیسی تساں لا۔ پنوں ماچھی۔ سائیں، گݙا کیندا ہے؟ اے بابا، اختیار لغاری۔ اختیار لغاری، اختیار لغاری، تے او تیݙا فل نالا کیا ہے؟ اختیار لغاری۔ اختیار لغاری۔ اچھا، اے گݙا تیݙا سندا ہے؟ ہاؤ۔ اچھا، پرو کیر کھڑے؟ پرو اے میݙا سوٹ ہے۔ نالا کیا ہے؟ عبدالستار تھہیم۔ عبدالستار تھہیم؟ ہاؤ۔ اچھا، من تو تھہیم ہو؟ ہاؤ۔ اچھا، اچھا، کم بھی تھہیم والے نے؟ نہ، نہ، کم سارے ڈھیر۔ لغارے والے؟ کم لغارے والے، صحیح، صحیح، صحیح۔ اے چاچا ہی میݙا، اے میݙے ڳوٹھ دا چھوکرا ہے۔ مسمائی دی۔ نچ، نچ۔ واہ، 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 واہ۔ پر نالا نہ گھن۔ کتھاں ہے تیݙی مٹی سدھیر؟ نہ، نہ، بیا بھلے مزہ پیا کندے۔ سائیں، اساں جي ڳوٺ تي گڏ آهن مزدور، غريب ماڻهو، ان لاءِ ڪجهه ڪيتا وڃي، ان کي سٺي سٺي نوڪري ڏتي وڃي. مٿي اپيل آهي، اي اڻ پڙهيل ويچارا آهن، ڪيستائين گڏهه تي گذران ڪرسن، ڪو 10 پڙهيل، ڪو پنج پڙهيل، ڪو اڌ جو اسڪول جو ڀڄايا ٿيل آ، استاد بهتر آهن ڪي نهين؟ ماستر مار ڏي ڪرا ڀڄايا مئي ماستر. ماستر اسان جي ڳوٺ جا ماستر اسان جي ڀر ماستر ٻئي ٻڙا. ها، ٻول، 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 ٻول. ڳوٺ جا. اسان جي ڳوٺ جا ماستر رڳو واپار ڪرڻ ۾ پورا نه. ۽ 11 به ڪونه ٿا ٿين، رسيس ٿي ٿي وڃي، موڪل ٿي به وڃي ٿي، ٻار سائين، مزدوري محنت ڪرڻ والي ماڻهو اها آکي سگهن لاءِ ڪجهه ڪيتا وڃي. اسان جي ول به اپيل آهي، ٻيا ڪجهه نه ڪرو، لائيڪ ڪجو انهي مزدورين کي، چينل کي سبسڪرائب ڪجو، انهي کي لائيڪ لازمي ڪجو، ڪيونڪه اسان ول به سٺيان اڳتي ويڊيو اپلوڊ ڪر سگهون. ها، 10 ميٽرڪ پاس آهن، ميٽرڪ پاس به گڏهن ڌڪي پيا جهلن. سنڌ حڪومت کي ول به اپيل آهي ته ان لاءِ ڪجهه ڪيتا وڃي. ٻڌي نه پيو نه. سدو۔ اے بٹھے دے سمورے کھا آیا۔ خان ڳیا پلاٹ ڈلٹو سستو کرے۔ اے بٹھے سمورے کھا آیا بٹھے والے۔ اتھاں۔ یا آلو والی گاݙی جو۔ ہاں، بس۔ جیکا چھتا کی گاݙی، آلو والی گاݙی۔ عمران خان ڳیا پلاٹ ڈلٹو سستو کرے۔ چل مکس کر دئی۔ حرامی مڑ جائے کھمتے۔ بھلے، بھلے۔ ہاں، ہاں، بٹھے والے منہ وچ۔ سدھیر علی لغاری نظاماݨی۔ لغاری بلوچ۔ نہ، نہ، نظاماݨی کھاؤں لغاری نا۔ عمران خان ڳیا پلاٹ ڈلٹو سستو کرے، اٽو سستو کرے، اساں جي تاريخ 300 رپيا آهي، سڄو ڏينهن گڏيا ٿا واهيون، ٻيڙي ٻڏي وئي آهي. اسان جا سيٺ اڃا به چون ٿا، توهان گڏيا واهيو ڪونه ٿا. اسان غريبن جي هيٺ شاخن مان مٽيون ٿا ڪڍن، ذليل ٿا ڪن. اصل جو ادا، هي شاخ ڪنهن جي آ اصل؟ ادا، اڌي رات جو ننڊ ٿا جڳائن. شاخ ڪنهن جي آ؟ شاخ آهي اصل ۾ اسان جي ڳوٺ جي، پر رئيسن جي ٿي وئي. ها. هاڻ سڀ ڪو هتي ڌڻي آهي.